قدم بڑھاؤ عمران خان ہم تمہارے ساتھ ہیں زندہ باد لال خان زندہ باد لال خان زندہ باد لال خان زندہ باد لال خان قدم بڑھاؤ عمران خان ہم تمہارے ساتھ ہیں زندہ باد لال خان زندہ باد لال خان زندہ باد لال خان زندہ باد لال خان زندہ باد لال خان